سنیر صاحب آپ شیخ پورا غلام سکمبر صاحب کے یہ پوتے ہیں، تو فضائل و مصائف بریان فرمائیں گے. محمد و آل محمد بلانکار سلوات. دل نو میرے صدق نہیں ملدا، دل نو میرے صدق نہیں ملدا، کیوں سادات نو فدق نہیں ملدا، جے نہ کرا منکر تے لعنت رب دی قسم رزق نہیں ملدا. نعرہ حیدری پر محمد و آل محمد صلوات. بڑے خوشنودی محمد و آل محمد بلندتر صلوات. بارہویں آقائے ظہور اور سلام کے واسطے سارے بندے اونچی آواز نال سلوات پڑھ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت زندہ، حسینیت زندہ، بر محمد و آل محمد صلوات. دعائے خالق کائنات سے تمام مومنین دا اس پاک مقدس مقام تے ٹورایا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے. زاکرین دی پڑھائی بانیان دا پرخلوص اہتمام مالک اپنے بارگاہ وچ قبول تے منظور فرما. اس پاک صف دے بہ کے جتنے دل دے وچ دعاواں لے کے آئے او اکھاں تے دلاں دے بھید بہتر جاننے والا خدا ساڈے سارے دی دعاواں اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما. رب محمد و آل محمد ساڈے بارہویں آقا دا ظہور جلد فرما، سانو انہاں دے اصحاب تے ناصرین شمار فرما. ارباب نظر میں کوئی ایسا نہ ملے گا، ارباب نظر میں کوئی ایسا نہ ملے گا، بندے تو ملیں گے مولا نہ ملے گا. ارباب نظر میں کوئی ایسا نہ ملے گا، بندے تو ملیں گے مولا نہ ملے گا، اور تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے، سایہ نہ ملے گا. بڑا سونا استقبال کی طرف فضائل مصطفیٰ دا، میرے دل چاہتا ہے ایک روبائی تو انہوں ہور ہدیہ کرا. میرے نبی نے صرف گواہی کی بات کی. بڑا بہترین مجمع میرے سامنے بیٹھا ہے، تو کوئی نہیں اس مجمع دے وچ لفظ زمین تے چلے جان، انشاءاللہ اپنے دل چ وصول کر سو. میرے نبی نے صرف گواہی کی بات کی، دے کر گواہی اپنا مقدر بنا گیا، دے کر گواہی اپنا مقدر بنا گیا. اور دیکھو نوید، چاند بھی کتنا ذہین تھا، فوراً میرے رسول کے قدموں میں آ گیا. جنہا سونا تو سا استقبال کیتا ہے فضائل مصطفیٰ دا، شان رسالت دا، میرا دل چاہتا ہے چار مصرے تو انہوں ہور ہدیہ کرا. اللہ ہر مجمع والا کلام نہیں جڑا میں پڑھ لگا، اور میں اس مجمع نو اہل سمجھدا، اس واسطے ہدیہ کرنا پیا. جبریل کی بلند ہے پرواز اس لیے، جاگنا نیاز حسین، جبریل کی بلند ہے پرواز اس لیے، اتنی زیادہ بلند پرواز ہے جبریل دی کہ ایک پر مارے تے لکھا میل دا سفر طے کرے. بڑی بلند ہے، دسنا چاہنا بلند کیوں ہے. جبریل کی بلند ہے پرواز اس لیے، نام محمد اس نے لکھا اپنے پر پہ ہے. جاگیا لیا لیا جاگیا لیا لیا جبریل کی بلند ہے پرواز اس لیے، نام محمد اس نے لکھا اپنے پر پہ ہے، اور سایہ
میرے نبی کا زمین پر نہیں مگر مسکین اور غریبوں یتیموں کے سر پہ ہے. سلوات پڑھ لو سارے مصطفیٰ دے دا. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی انبیائی و رسول اجمعین. کھلے دینا صلوات پاک دیدا. وخیر خلق ہی مولانا و شفینا و طبیب قلوبنا ابل قاسم وآلہ طیبین الطاہرین المعصومین. اچھی صلوات محمد بھائی شہر ہوں دربار خطبے کے بعد. بسم اللہ میرا دل چند ہے چار مصرے میں تم عبادت ہدیہ کر. اس دربار دے وچ حسن نبی تاج بادشاہ جناب حسن موجود. اس آخیا تسا مصطفیٰ دی جانشینی دا دعویٰ کیتا ہے. اگر تسی صحیح جانشینی مصطفیٰ ہو تے پھر میرے سامنے کے کوئی تصویراں نے سکتے دسو اے کون کون ہے جا کے نال جو سائیں. میرے امام نے تصویرہ دے پاسے ڈٹھا مسکرائے وقت آسمان دے پاسے ڈٹھا وقت بھرے دربار دے پاسے ڈٹھا علی دے نال وقت بادشاہ دے پاسے ویکھ کے آواز آندی اساں جان دے ہاں انہاں ساریاں نوں ایک خلق خدا پجلیے تعلیم تے ہر پیغمبر کو میرے نانے آپ دتی. امام دو تصویر چاہیے ایک تصویر دے پاس ڈٹھا وڈو جی دے پاس ڈیک ود بادشاہ دے پاس ڈیک آواز دی آدم ہے جاندا ہے کہ اے عیسیٰ پاک نبی اوچے آکھے تا اے خود بولن میرے پیو دا نام علی. مولا کون امام حسین تو انہوں صدا باد اور شاد رکھن اچھی صلوات پڑھ لو سارے حسین دے. اللہ دے کمال ہنر نو محمد آہ دے جس دا اپنا سایہ زمین تے پوے نہ پر غریباں یتیماں مسکیناں تے بیواواں دے سر تو ہٹے نہ اس رجپال نو محمد آہ دے. توجہ رکھنا نیاز حسین پوری کائنات جدا چہرہ ویکھ کے عبادت کرے انہوں علی آدھے تے جدے چہرے دی زیارت علی دی عبادت ہوئے اس لجپال نو محمد آدھے. توجہ ہے نا میرے پاس. ایک اور جملہ تعارف مصطفیٰ سناواں بہت سنجیدہ سینئر
اور بڑا ذہین مجمع میرے سامنے تشریف فرمائے. میرا دل چاہتا ہے اس ماحول دے وچ میں تانوں جنت دے ایک گلدستے ہدیہ کراں. محمد کس نوں آندے نوں جڑا جتی پا کے تور تے نہ جاوے اس نوں موسیٰ آندے نوں. توجہ ہے جڑا جتی پا کے تور تے نہ جاوے اس نوں موسیٰ آندے نوں تے جڑا جتی پا کے عرش اولاد تے چلا جاوے اس کریم نوں محمد آندے نوں. بڑی عظمت ہے مصطفیٰ دی, بڑی شان ہے کملی والے آقا دی. ایک دن جناب خدیجہ الکبریٰ کو انہوں نے کسی سہیلی پوچھیا میں جناب نو قصیدہ سنوانا, انہوں نے کسی سہیلی پوچھیا کہ محمد کے نال شادی کرا کے تینوں کی ملی ہے. بی بی فرمایا میں نے یہ دس محمد کے بعد بچیا کی ہے. اس آخیا گل ایڈی سادہ نہیں, تو ملیکہ تل عرب ہے, تو خدیجہ تل کبریٰ ہے, تو ملکہ تو جار ہے, تو خویلت دی دھی ہے, تو عرب دی عرب پتی مستور ہے. بی بی فرمایا ایک اور پھر آخی آخی اس آخیا تو عرب دی عرب پتی مستور ہے, تو او خدیجہ ہے جی دولت دے انبار عرش نوں چھوندے نے. بی بی فرمایا فیصلہ پھر تو آپ کر دیتا ہے, میرے تے محمد وچ فرق اے وے, میری دولت دنیاوی عرش نوں چھوندی ہے, محمد دی جتی دی نو عرش نوں چھوندی ہے. اتنی شاناں دے مالک ہیں, اتنی عظمتاں دے مالک ہیں. اس سے کریم دا اپنا فرمان ہے ساڈا پہلا بھی محمد ہے, ساڈا آخری بھی محمد ہے, ساڈا درمیانی بھی محمد ہے, اسی سارے محمد ہیں. تو میں جناب امام حسن دی شان دی تانوں ربائی سنائیے, تے میرا دل چاہندا ہے تانوں پہلا قصیدہ جناب امام حسن دے چند خطبہ سناواں. چونکہ میں شیخ اوپر تو حاضر ہویا, میرا دل چاہندا ہے اپنے وقت دے اندر رہ کے رج کے تانوں قصیدے سناواں, لیکن سنانے میں تانوں اتنے نہیں جتنے تساں ایتھوں ہو کے سننے. ٹھیک ہے جی, کربلا دے میدان دے وچ جناب قاسم ابن حسن میدان وچ کھلوتے ہیں. دشمن نے تکبر کیتا کہ تو بچا ہے, میرا مقابلہ نہیں کر سکتا, میدان چھوڑ کے چلا جا. یہ گل کیتی جناب قاسم نے چہرے سے جلال آیا, جلال جا کے جنیاں گلاں کیتیاں گلاں میں جناب نو ہدیہ کرن لگا. اونچی سلوات پڑھو تو میں چوکھے بندے بیٹھے سلوار دی بڑھ ڈھلے جی اچھی سلوار سنا نہیں اتوں لے کے اتوں تک اتنی سلوار, اتنی بڑی سلوار پڑھو کہ بیٹھ کے جی بیٹھے بندے بھی اندر آ جان. جناب قاسم اپنے دشمن نو مخاطب نے جی نکل کر رہے ہیں. سنو سنو میں بتا ہے بے کمال ہو, ایک پل میں جنبش انگشت سے آسمان زمین پر اتار دو. علی ہو میں تو سجیو علی نصیب امن اپنا لکھا قصیدہ جناب نے حاضری میں کرنا. جناب قاسم نے چہرے جلال دشمن دے پاس میں کیا دن. سنو سنو میں وہ صاحب کمال ہوں, ایک پل میں تم بچے گشت سے آسمان زمین پر اتار دو. علی ہوں میں زمین پر اتار دو. علی ہوں میں حیران ہوئے ملا ہوں دشمن جناب قاسم کے پاس ویک کر جائے, تو ساکھے نماز پڑھو سا پڑھیاں, تو ساکھے روزے رکھو سا رکھے,
तुस आख्या हज करो असा कीते, तुस आख्या जकातां दिओ असा खादियां। ਵੰਡੇ ਸਿੰਘੀਆਂ ਵਨ ਅਸਾਂ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਜਿਹੜੇ ਹੱਕਦਾਰ ਸਨ ਜੀ ਉਹਨਾਂ ਕੋ ਖਾਧੀਆਂ। ਵੰਡੇ ਸਿੰਘੀਆਂ ਵਨ ਇਹ ਹੁਣ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਮੰਨ ਲਈਏ ਵੀ ਇੱਕ ਬੰਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਖੜੋ ਕੇ ਉਂਗਲੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਆਸਮਾਨ ਦਾ ਸ਼ਾਮਿਆਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਵੇ। ਜਨਾਬ ਕਾਸਮ ਫਰਮਾਇਆ ਸੱਚਾ ਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਸਾਂ ਅਸਾਂ ਕੌਣ ਆ, ਕਿਸ ਇੱਜ਼ਤ ਦੇ ਮਾਲਿਕ ਆ, ਕਿਸ ਸ਼ਾਨ ਦੇ ਮਾਲਿਕ ਆ, ਕਿਸ ਤੌਕੀਰ ਦੇ ਮਾਲਿਕ। ਕਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਹੈ ਹਮਾਰੇ ਦਮ ਸੇ ਤੋ ਜਹਾਂ ਕੀ ਰੌਣਕੇ, ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੀ ਫਿਰਤੀ ਆਇਤੇ। ਪੂਰੀ ਕੈਨਾਤ ਬੰਦ ਸ਼ੇਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਕਾਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹਮਾਰੇ ਦਮ ਸੇ ਤੋ ਜਹਾਂ ਕੀ ਰੌਣਕੇ, ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੇ ਫਿਰਤੀ ਆਇਤੇ। ਹੋ ਹੈ ਹਮਾਰੇ ਦਮ ਸੇ ਤੋ ਜਹਾਂ ਕੀ ਰੌਣਕੇ, ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੇ ਫਿਰਤੀ ਆਇਤੇ। ਹੋ ਹੈ ਹਮਾਰੇ ਦਮ ਸੇ ਤੋ ਜਹਾਂ ਕੀ ਰੌਣਕੇ, ਜਨਾਬ ਕਾਸਮ ਆ ਕਰੇ ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੇ ਫਿਰਤੀ ਆਇਤੇ। ਵੋ ਦੁਆ ਮੇ ਨੂਰ ਕਾ ਸਮਾਨ ਬਣ ਗਏ, ਵੋ ਦੁਆ ਮੇ ਨੂਰ ਕਾ ਸਮਾਨ ਬਣ ਗਏ, ਹੋ ਮੇਰੇ ਘਰ ਕੀ ਰੋਟੀਆਂ ਕੁਰਾਨ ਬਣ ਗਏ। ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਬੋਲ ਰਹੇ, ਸਾਰੇ ਬੋਲ ਰਹੇ ਅਗਰ ਹੱਕ ਮੰਨੇ ਹਾਏ ਨਾਰੀ ਸਜੀਵੋ ਸਜੀਵੋ। ਨਹੀਂ ਨਾਰਾ ਮਿਲ ਕੇ ਸੁਣਾਉਣਾ ਹੈ ਹੱਕ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਹਾਏ ਨਾਰੀ ਯਾਰ ਹੜਨ ਗਿਆ ਵਨ ਹੈ ਹਮਾਰੇ ਤਨ ਸੇ ਤੋ ਜਾ ਕੇ ਰਾਨ ਕੇ, ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੇ ਫਿਰਤੇ ਆਇਤੇ। ਹੈ ਹਮਾਰੇ ਤਨ ਸੇ ਤੋ ਜਾ ਕੇ ਰਾਨ ਕੇ, ਹਮ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੈ ਚਲਤੇ ਫਿਰਤੇ ਆਇਤੇ। ਵੋ ਦੁਆ ਮੇ ਨੂਰ ਕਾ ਸਮਾਨ ਬਣ ਗਏ, ਹੋ ਮੇਰੇ ਘਰ ਕੀ ਰੋਟੀਆਂ ਕੁਰਾਨ ਬਣ ਗਈ, ਹਾਂ ਕੁਰਾਨ ਬਣ ਗਈ। ਆਖ ਉਠਾ ਕੇ ਦੇਖ ਲੋ ਤੁਝੇ ਤੋ ਮਾਰ ਦੂੰ ਅਲੀ ਹੂੰ ਮੈਂ। ਸਦਾ ਅਲੀ ਨਸੀਬ ਹੋਵਨ, ਤਕੱਬਰ ਕੋਈ ਨੀ, ਗਰੂਰ ਕੋਈ ਨੀ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਸ ਮੈਂਬਰ ਤੇ ਆ ਕੇ ਤਕੱਬਰ ਕਰਦਾ ਅਸਲ ਵਿੱਚ ਕੱਖ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਕਿਉਂਕਿ ਤਕੱਬਰ ਦੇ ਬਹਿ ਮੁਤਕੱਬਰ ਨੂੰ। ਜਿਹੜਾ ਲਾਮੀਆ ਨੇ ਮਾਲਾਮੀਉਲਾ ਦੇ, ਜਿਹੜਾ ਨਾ ਕਿਸੇ ਚੋ ਹੈ ਨਾ ਕੋਈ ਉਹਦੇ ਚੋ, ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋ ਕੇ ਫਿਕਰ ਦੇਣਾ ਪਿਆ। ਜਿਸਮ ਰੱਖਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਤਕੱਬਰ ਅਫੋਰਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਵਾਡੇ ਦੁਨੀਆਵਨ ਇਹ ਸਿਰਫ ਜ਼ਾਤ ਨੂੰ ਦੇਦਾ, ਕੋਈ ਤਕੱਬਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਗਰੂਰ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਨਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਹੈ, ਇਸ ਕੁਰਾਨ ਤੇ ਮੈਨੂੰ ਨਾਜ਼ ਬਣਿਆ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਮੈਂ ਬਿਠਾ ਲਾ, ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੇਰ ਸੁਣਾ। ਤੁਹਾਡੇ ਵਨ ਅਲੀ ਨਸੀਬ ਵਨ ਜਗ ਨਸੀਬ, ਆਓ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲਾਓ, ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਫਿਰ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ। ਤੁਸਾਂ ਜੀ ਵੋ ਪੂਰੀ ਕਹਿਣਾ ਬੰਦ, ਲਓ ਜੀ ਮੈਂ ਗੱਲ ਤੇ ਕਰਨਾ ਵੀ ਤਕੱਬਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਨਾਤਕ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਪੁਰਾਣੇ ਨਾਤਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ। ਇਹਦੇ ਤੇ ਮੈਨੂੰ ਨਾਜ਼ ਇਹ ਸ਼ੇਰ ਉਹ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਵੀ ਬਾਤੇ ਨਾਲ ਤਸੱਵਰ ਵਿੱਚ ਹਥੇਲੀ ਦੀ ਆ ਕੇ ਦਿਲ ਅਲੀ ਅਲੀ ਕਰੇ। ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਕਮਾਲ ਨਹੀਂ ਜ਼ਿਕਰ ਦਾ ਕਮਾਲ, ਜਨਾਬ ਕਾਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਤੂੰ ਮੈਨੂੰ ਆਖੇ ਮੈਦਾਨ ਛੋੜ, ਹਾਲਾਂਕਿ ਮੈਂ ਹਾਸ਼ਮੀ ਹਾਂ, ਮੈਂ ਹਸਨੀ ਹਾਂ, ਮੈਂ ਹੁਸੈਨੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੈਯਦ ਹਾਂ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਮੈਦਾਨ ਛੋੜ, ਮੈਂ ਜਾਣਨਾ ਹੈ ਜਿਹੜੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇਰੇ ਮੂੰਹ 'ਚ ਤੇਰੀ ਨਹੀਂ, ਇਹ ਉਸ ਫਾਸੇ ਕੋ ਫਾਜ਼ਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਬੈਠਾ ਹੈ। ਆ ਹੁਣ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਤੂੰ ਤਾਂ ਤੂੰ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਨੇ ਉਸ ਮਲਾ ਉਹਨੂੰ ਕਿਹੜੀ ਸਜ਼ਾ ਦਿੱਤੀ। ਜਲਾਲ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਜਨਾਬ ਕਾਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਦੇਖ ਉਸ ਕੋ ਕੈਸੇ ਖਾਕ ਮੇ ਮਿਲਾ ਦਿਆ,
ये है मौजदा मेरे अदीम बाप का, देख उस अगर हाथ मने फिर बोलना करें मिश्रा तो मिलना उसको कैसे खाक में मिला दिया ये है मेरे बाप का, ओ देख उसको कैसे खाक में मिला दिया ये है मौजदा मेरे बाप का, हो वो बलिद और मुर्दा बाप हो गया, वो बलिद और मुर्दा बाप हो गया, हो हर तरफ हुसैन जिंदाबाद हो जनाब कासम दिया बाद हमें देख उसको कैसे घाट में मिला दिया मेरे अजीम बाप का, देख मत से मेरे वाले मेरा देखना है मिला दिया ये है मौजदा मेरे अजीम बाप का, मेरे वाले देखने का मतलब ये नहीं बिस्मिल्लाह बिस्मिल्लाह कि मैं इस काबिल के मैंने देखा जाए, मैं तक नहीं मेरे लिए देखना चाहिए आले मोहम्मद के जिक्र दे बजा, वरना मेरे च देखना लिए ऐसी गल कोई नहीं है, तुहाड़े दिन की आवन जनाब कासम दिया वादा दी देख उसको कैसे खाक में मिला दिया ये है मौजदा मेरे अजीम बाप का, देख उसको कैसे खाक में मिला दिया ये है मौजदा मेरे अजीम बाप का, वो बलिद और मुर्दा बाद हो गया, हर तरफ हुसैन जिंदाबाद हो गया जिंदाबाद हो गया, जीत तो मेरी है जा तुझे मैं हार दो अले हो मैं, शुरू किया आवाज आई ठीक मैं जानना चूंकि तू हाशमी है तू सैयद है तुहाडा कलाम हमेशा अफाकी होंदा है, तुहाडा खुतबा हमेशा अजीम होंदा है, ऐद करता पे है तुहाडा कलाम अफाकी होंदा है, तुहाडा खुतबा ठीक है ये गल मानना, लेकिन जिहड़ी जमीन ते खलो के तू खुतबा देने है ये अर्धे नैनवा है जिहदी आबादी क्यामत तक वास्ते नामुमकिन है, जिहड़े वेले अर्धक मलाओं ने जनाब कासम नूं आख्या इसकी आबादी नामुमकिन नाले मैं मेरे हाकम की जी तू गल की है जिन्हों तू फाक मिलान की गल की है वो को मैं लश्कर जरार लैके अजीम लश्कर लैके तेरे चाचे हुसैन का राह डकन वास्ते आया, जगना जगना जेडे वालों साखिया मैं हुसैन का राह डकन वास्ते आया, उस वेले मिंबर की कसम है जनाबे कासम जीन ते आए चेहरे ते जलाल आया है इस मलाउन दे पास वेख जनाबे कासम दी आवाज आंदी है मेरा शहनशाह करम की कायनात है, रोक ले तो उनको तेरे क्या औकात है, यार यार इमामे जमाना दा वास्ता जे हालात नहीं देखना आसे पासे नहीं देखना जिक्र तवज्जो थोड़े दिन की आवन जनाबे कासम दी आवाज आंदी मेरा शहनशाह करम की कायनात है, रोक ले तो उनको तेरी क्या औकात है, उस आख्या मेरे नाल लश्कर यजीद मैं ता रोकना है अगो कैसे माखिया, रोक ले तो उनको तेरी क्या औकात है, हो लश्कर यजीद कर तुम्हारे पास है, हो लश्कर यजीद कर तुम्हारे थोड़े दिन की उम्र
امن آباد اور شاد رکھن تھکے تن نہ بیٹھے جی سچی گل ہے مجلس میں جی ہن شروع کیتی جی تھکنا نہیں نہ لے اس میرے قبلہ ساڈے بزرگاں دی جگہ تے ساڈے بزرگاں دے نال نپین قبلہ صاحب فرید کا صاحب تشریف فرمانے انہاں دی موجودگی وچ میں کھلو کے پڑھنا پیا اور تر کے ادب कसीदे सुनाना चाहना तुम सलवार पढ़ो तो मैं तुम कसीदा सुना जी जंगे احزاب دی شرمندگی تو شرمسار ہو کے جنگ خندق دی ہار تو شرمندہ ہو کے خیبر والے یہودیاں نے مسلمانوں تے حملے دا ارادہ کیتا جنگ خندق دی ہار دی شرمندگی دی وجہ یہ سب سے جری دی گل ہے محمد اس وقت قریش دے نال مساک مدینہ دے معاملے وچ مصروف ہن اللہ دے نبی نوں اطلاع ملی کہ خیبر والے یہودیاں نے مسلمانوں تے حملے دا ارادہ کیتا ہے اللہ دے نبی نے دفاع دے طور تے پیش قدمی کیتی خیبر دے پاسے جنیاں جنگ لڑیاں نے مصطفیٰ نے سارے دفاع چ لڑیاں ٹھیک ہے جی دفاعی پالیسی کے تحت مصطفیٰ انہاں پیش قدمی کیتی خیبر دے قلعے دے پاس انہاں نے جا کے معاہدہ طے پایا مصطفیٰ فرمایا اللہ دے حکم دے نال میں محمد اللہ دا نبی چالی میں دین علم اسلام خیبر دے قلعے تے نصب کر سا جاگنا نے آلے جا کے سمجھا لو جی 39 دن گزر گئے 39 دن جنگ ہوندی رہی بہت زیادہ جنگ ہوئی گھمسان دی جنگ ہوئی بہت بڑی لڑائی ہاں گھمسان دی لڑائی گھمسان دا رن پیا 39 دن پورے حتیٰ کہ باورچی خانے دے وچ لنگر فرمایا میں تیرے آخن تو بغیر تیرے ارادے تو بغیر کدی نطق نہیں کیتا میں تو وہی بولنا جو تو آنا ہے تیرے آخن تو میں وعدہ کیتا ہے چالی ماڈی ہوں جناب جبریل آئے بعد حضرت رود السلام فرمایا اللہ دے نبی میں آپ نہیں آیا وہ ساتھ بھیجیے وہ آتا پیا بھی عبادت تو فارغ ہو کے مسلا لپیٹ کے ایک پاسے رکھ ان اپنے فوجیاں نال لے کے اس اچھی جے ڈبے سے چڑھ جا مدینے والے پاسے منہ کر کے اس انگلی دا اشارہ کر جس انگلی دا اشارہ چن برداشت نہیں کرتا اس انگلی دا اشارہ کر جس انگلی دا اشارہ چن برداشت نہیں کرتا تے میرا حبیب بس تیرے سدن چ دیر ہے آن چ دیر کوئی نہیں لو جی اللہ دے نبی نے اللہ دے حکم دے نال وہ کیتا جو اللہ نے آکھیا سارے صحابی نال لے کے مصطفیٰ چڑھ گئے تے اپنے ویر نو سد ماری جیڑی سد ماری مصطفیٰ بسم اللہ یا علی مرتضی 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 جناب سلمان کو کسی بندے پوچھا بندے نے بولنا کنا چاہیے تو چپ کنا رہنا چاہیے سلمان فرمایا بہتر
ਕੀਤਾ ਇਹਨੇ ਤੇ ਬੰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚੁੱਪ ਤੇ ਰਵੇ ਬੋਲੇ ਹੀ ਨਾ ਤੇ ਜੇ ਬੋਲੇ ਤੇ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਿੱਚ ਬੋਲੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਬੋਲੇ ਕਿ ਚੁੱਪ ਹੀ ਨਾ ਕਰੇ ਯਾਰ ਮੈਂ ਆਪਣੀ ਹਸੀਅਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਜਿਵੇਂ ਮੈਂ ਸਮਝਿਆ ਕਿ ਮੁਹੰਮਦ ਨੇ ਕਿਹਨੇ ਬੁਲਾਇਆ ਉਸ ਆਪਣੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆਏ ਅਲੀ ਜਲਾਲ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਸ਼ਮਸ ਮੈਂ ਸ਼ਹਿਰ ਮੈਂ ਮੈਂ ਚੁੱਕੇ ਕਸੀਦੇ ਚੌਕੇ ਸੁਣਾਉਣੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਏ ਕਿ ਜਲਦੀ ਜਲਦੀ ਇੱਕ ਸ਼ੇਰ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਸੁਣਾਵਾਂ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਤੁਹਾਨੂੰ ਨਾ ਸੁਣਾਵਾਂ ਨਾਤ ਅਸਾਂ ਚਾਰ ਜ਼ਾਕਰਾਂ ਮਿਲ ਕੇ ਲਿਖੀ ਜਿਹਦੇ ਚ ਮੇਰਾ ਵੀ ਹਿੱਸਾ ਹੈ ਸ਼ਹੂਪਰੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਹਰ ਫਾਰਗ ਹੋ ਕੇ ਬਹਿੰਦੇ ਹਾਂ ਨਾ ਫਿਰ ਸਾਰੇ ਜ਼ਾਕਰ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਹਾਂ ਕੋਈ ਲੋਹਿਆ ਸ਼ੁਰੂ ਕਰਨੇ ਆ ਕੋਈ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਨੇ ਆ ਕਦੀ ਕਦੀ ਐਸਾ ਮਾਹੌਲ ਹੁੰਦਾ ਕਿ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਲਿਖਣੇ ਆ ਤਾਂ ਇਹ ਜਿਹੜੀ ਨਾਤ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਸੁਣਾਉਣੀ ਹੈ ਇਹ ਸਾਰਿਆਂ ਮਿਲ ਕੇ ਲਿਖੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਵੀ ਰਬੀ ਲਵਲ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਉਣੀ ਲੇਕਿਨ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇੱਕ ਐਲਾਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਰਨਾ ਤਵਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸ ਅੱਜ ਕੀ ਹੈ ਜੀ 14 ਮੁਹਰਮ 14 ਸਪਟੰਬਰ ਸਤੰਬਰ ਦੀ 14 ਹੈ ਮੁਹਰਮ ਦੀ ਵੀ 14 ਹੈ ਮੈਂ ਜ਼ਾਕਰਾਂ ਦਾ ਜੋੜੇ ਬਰਦਾਰ ਮੈਂ ਸਾਦਾਤ ਮੋਮਿਨੀਨ ਦਾ ਅਧਨਾ ਜਿਹਾ ਨੌਕਰਾਂ ਗੁਲਾਮ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਅਜ਼ਰ ਹੁਸੈਨ ਨਈਅਰ ਮੇਰਾ ਨਾਂ ਹੈ ਸ਼ਹੂਪਰੇ ਦਾ ਰਿਹਾਇਸ਼ੀ ਆ ਤੇ ਮਟਕੇ 'ਚ ਮੂੰਹ ਪਾ ਕੇ ਨਹੀਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋ ਕੇ ਐਲਾਨ ਕਰਨ ਲੱਗਾ ਮਟਕੇ 'ਚ ਮੂੰਹ ਪਾ ਕੇ ਨਹੀਂ
ممبر تے کھلو کے پوری ذمہ داری دے نال اعلان کرنا چاہنا اگر تہاڈا حکم ہے اعلان کراں جی ہاں اعلان کرندا ہے مستانہ ہے دردا کم پل تے آنا ہے پروانہ ہے دردا یار تھک گئے تسی بھائی تھکنا نہیں نیاز حسین تھکنا نہیں بولنا میرے نام کالے دن گیا ون اعلان کرندا ہے مستانہ ہے دردا کم پل تے آنا ہے پروانہ ہے دردا اعلان کرندا ہے مستانہ ہے دردا کم پل تے آنا ہے پروانہ ہے دردا علی دے ہاتھ لکھیا پروانہ ہونا ہے تے پل پار ہونا ہے لاؤ جی کسے دا کیدا چھیڑنا نہیں اپنا چھوڑنا نہیں ہٹ کرنا لا ممبر تے کھلو کے کسے دے ذات نو ہٹ کرنا لا میں ادا کرنا ہی میں اس شعر دسنا چاہنا کہ علی دے اللہ نے جنو علی سردار دی پیشانی تے دے حضور سجدے چ رکھ دے جنو علی جیسا امام بھی سجدہ کر دے اس اللہ نے علی نو کنے اختیارات دیتے کہ اللہ دے دیتے اختیارات نے جڑے میں دسنا چاہنا علی نو اصل ہوئے پوری توجہ رب دے کل جہاں دا اے مالک میرا پیر لے رزق جد اللہ بڑھتا ہے رابق میرا پیر بولے دے علی جائے علی دے اللہ دے کتے اختیار آتے ہیں ناسم ابو منصور مظفر پرانے کو نئے کہتی پہ سارا دن پڑھو چوکھا لمبا ٹائم پڑھو گرمی ڈھیرے تے آخر تے جدو دن دبا لگے نا تے علی دے مدہ خان نو ٹائم دے بھی آئے جدو سورج لہن لگے ہیں ادو علی دے ذاکر نو ٹائم دے بھی آئے مجمع تھک جائے گا مجمع اٹھ جائے گا مجمع ٹر جائے گا بس اس پلاننگ اور منصوبے کے مطابق ابو منصور مظفر نو ٹائم اس ویلے ملیا جدو سورج ڈوبن لگا علی دا ذکر ممبر تے آیا سجے ڈٹھا کھبے ڈٹھا اڑدیا دے پاسے ڈٹھا بس سورج دے پاسے ویکھ کے اگر اج ڈوبو تے کل چڑھن دی ضرورت نہ کرے ہن زندگی آوان پوری توجہ ممبر تے کھلو پے بیان اپنے نوکر نو شانے Okay.
ਬਣਗੀਆਂ ਹੋਣ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ? ਇਹ ਤੁਸੀਂ ਆਪ ਮੁਨਸਫ ਹੋ ਔਰ ਮੈਂਬਰ ਦੇ ਬੈਠੇ ਬੰਦੇ ਵੀ ਮੁਨਸਫ ਨੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ। ਇਹਨਾਂ ਚਾਰ ਚਾਰ ਪੰਜ ਪੰਜ ਜਗ੍ਹਾ ਮੌਲਾ ਦੀ ਡਿਊਟੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ। ਇਹਨਾਂ ਖਰਚਾਂ ਦੇ 16 ਚ ਕਸੀਦੇ 14 ਮੁਹਰਮ ਨੂੰ ਨਹੀਂ ਪੜਦੇ। ਠੀਕ ਹੈ ਜੀ। ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਇਹ ਤਿਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਅਤਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਯੇ ਜ਼ਿੰਦਗੀ ਜ਼ਮੀਨ ਕੇ ਸੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਯੇ ਜ਼ਿੰਦਗੀ ਜ਼ਮੀਨ ਕੇ ਸੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਜੰਨਤ ਕਨੀਸ ਬਨ ਕੇ ਮਦੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਯੇ ਜ਼ਿੰਦਗੀ ਜ਼ਮੀਨ ਕੇ ਸੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਜੰਨਤ ਕਨੀਸ ਬਨ ਕੇ ਮਦੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਫੂਲੋ ਕਾ ਹੁਸਨ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਕੋ ਮਿਲ ਗਿਆ, ਖੁਸ਼ਬੂ ਮੇਰੇ ਨਬੀ ਕੇ ਪਸੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ। ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੇ ਦੋ ਸ਼ੇਰ ਤੇ ਦੋ ਚਾਰ ਮਿੰਟ ਤੱਕ ਨੇ ਮੁਸਾਇਮ ਤੇ ਕਿਬਲਾ ਨੂੰ ਟਾਈਮ ਇਤਨੇ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ ਸਰ ਜੀ ਠੀਕ ਹੋ ਲਓ ਜੀ। ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਆਪਣੇ ਕਿਬਲਾ ਕਮਰ ਸਾਹਿਬ ਦਾ ਲਿਖਿਆ ਕਸੀਦਾ। ਠੀਕ ਹੈ ਜੀ। ਮੇਰੇ ਕਿਬਲਾ ਜਨਾਬ ਕਮਰ ਸਾਹਿਬ ਜਿਹਨਾਂ ਦਸਤਰਖਾਨ ਤੋਂ ਟੁਕੜੇ ਚਾ ਕੇ ਖਾਵਣ ਨਾਲ ਅਸਾਂ ਲੋਕ ਇਸ ਕਾਬਲ ਹੋਏ ਹਾਂ, ਇੰਨੇ ਜੋ ਕਿ ਹੋਏ ਹਾਂ ਵੀ ਅਸੀਂ ਵੀ ਆ ਕੇ ਤੇ ਇੱਥੇ ਕੁਝ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਲਓ ਜੀ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਲਿਖਿਆ ਕਸੀਦਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਲਾਂ ਅਤੇ ਬਾਅਦ ਹੀ ਟਾਈਮ ਹੋਇਆ ਅਤੇ ਫਿਰ ਮੈਂ ਦੂਜਾ ਕਸੀਦਾ ਨਹੀਂ ਤੇ ਇੱਥੇ ਇੱਕ ਦਫ਼ਾ। ਅੱਛਾ ਜੀ ਚਲੋ ਜੀ। ਜ਼ੁਲਫ਼ਾਂ ਮਦਨੀ ਦੀਆਂ ਯਾਰ ਬੋਲਣਾ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਭਾਈ ਸਾਰਿਆਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸਾਂਝਾ ਨਬੀ ਦੇ ਇਨਾ ਜ਼ੁਲਫਾਂ ਦੀਆਲਾ ਸ਼ਾਨ ਬਾਬਾ ਖੁੱਲ ਜਾਵਨ ਤੇ ਨਾਦਲ ਹੁੰਦਾ ਏ ਕੁਰਾਨ ਜ਼ੁਲਫਾਂ ਮਦਨੀ ਦੀਆ ਮੇਰਾ ਰੋਲਾ
ਲੱਖ ਵਧੀਆ ਹੈ ਨਾਰੀ ਤੁਹਾਡੇ ਦਿਨ ਗਿਆ ਉਹਨਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪਾ ਮਦਨੀ ਦੀਆਂ ਜੁੱਤੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਮੇਰੇ ਕਿਬਲਾ ਮੈਂ ਪਹਿਲੋਂ ਦੱਸ ਦਿਆਂ ਜਨਾਬੇ ਗੁਲਾਮ ਕੰਬਰ ਸਾਹਿਬ ਸ਼ੇਖੂਪੁਰਿਆਂ ਦੇ ਉਹਨਾਂ ਦਾ ਲਿਖਿਆ ਕਸੀਦਾ ਉਹਦਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹਦੀਆ ਕਰਨ ਲੱਗਾ ਠੀਕ ਹੈ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਇਸਰਾ ਬੇਅਬਦੇ ਹੀ ਲੈਲ ਮਿਨ ਅਲ ਮਸਜਿਦ ਅਲ ਹਰਾਮ ਇਲ ਅਲ ਮਸਜਿਦ ਅਲ ਅਕਸਾ ਪਾਕ ਏ ਉਜ਼ਾਤ ਜੈ ਆਪਣੇ ਅਬਦ ਨੂੰ ਸੈਰ ਕਰਾਈ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਮਸਜਿਦ ਅਲ ਹਰਾਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਤੱਕ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਅਸਰਾ ਬੇਅਬਦੇ ਹੀ ਆਇਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਦੱਸਦਾ ਹੈ ਕਿ ਇਹ ਸੈਰ ਹੋਈ ਮਸ਼ਹੂਰ ਕੀ ਹੈ ਬੋਲੋ ਮੇਰਾਜ ਮੇਰਾਜ ਉਸ ਸਮੇਂ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਦਿਲ ਨੂੰ ਠੰਡਕ ਜ਼ੇਹਨ ਨੂੰ ਸਕੂਨ ਪਹੁੰਚੇ ਉਸ ਸਮੇਂ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਮੇਰਾਜ ਮੈਂ ਆਣਾ ਮੁਸਤਫਾ ਸੈਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਰੇ ਪਹਿਲਾ ਅਸਮਾਨ ਰਫੀ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਦੂਸਰਾ ਅਸਮਾਨ ਫੈਦੂਨ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਤੀਸਰਾ ਅਸਮਾਨ ਅਲਮਾਦੂਨ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਚੌਥਾ ਅਸਮਾਨ ਅਰਕਾਲੂਨ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਪੰਜਵਾਂ ਅਸਮਾਨ ਹੈਫਾ ਹੂਫ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਛੇਵਾਂ ਅਸਮਾਨ ਉਜਮਾ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਸੱਤਵਾਂ ਅਸਮਾਨ ਅਰੂਸ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਦਰਿਆਏ ਨੂਰ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਸਿਦਰਤੁਲ ਮੁੰਤਹਾ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਮਕਾਮੇ ਕਾਬਾ ਕੋਸੈਨ ਅਬੂਰ ਕੀਤਾ ਸੈਰ ਆਉਂਦੀ ਰਹੀ ਨੂਰੀ ਹਿਜਾਬਾਤ ਅਬੂਰ ਕਰਕੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੁਹੰਮਦ ਪਰਦਾ ਵਹਦਤ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਅੰਦਰੋਂ ਹੱਥ ਬਾਹਰ ਆਇਆ ਮੁਦਰੀ ਵੇਖੀ ਨਬੀ ਨੂੰ ਮੇਰਾਜ ਹੋ ਗਏ ਜਿਵੇਂ ਮੁਤਕਦਮੀਨ ਕੋਲੋਂ ਸੁਣੇ ਹੈ ਜਿਵੇਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੋਲੋਂ ਸੁਣੇ ਹੈ ਜਿਵੇਂ ਉਲਮਾ ਕੋਲੋਂ ਸੁਣੇ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਲਿਖਿਆ 18,000 ਸਾਲ ਦੀ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਆਏ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਉੱਥੇ ਤੂੰ ਗਏ ਸੌ ਉੱਥੇ ਕਿਆ ਡਿੱਠਾ ਕਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਹੋਈਆਂ ਤੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਕੀ ਫਰਮਾਇਆ ਹੋ ਆਓ ਦੱਸਾਂ ਤੁਹਾਂ ਕੁਆਰੇ ਛਾਤ ਕਿਆ ਵੇਖੇ ਆਏ ਆਓ ਦੱਸਾਂ ਤੁਹਾਂ ਕੁਆਰੇ ਛਾਤ ਕਿਆ ਵੇਖੇ ਆਏ ਆਓ ਦੱਸਾਂ ਤੁਹਾਂ ਕੁਆਰੇ ਦੇਖਿਆ ਛੱਤ ਕਿਆ ਦੇਖਿਆ ਰਾਤ ਮੈਂ
زندگی ہوں سجید صدا علی نصیب مومن بہت چوکھا میں پڑھ لیا اتنے ڈیوٹی نو کافی سمجھے فضائل دے بھاویں دریا بہا دیتے جاون جے تے اکھی پرنم نہ ہومن اور سین زادے نہیں ہوندے جڑی بس دے پتھرا اچ ویر دی سانگ دے پاس ڈے کنی شبیر پڑھ قرآن بازار دے بھیڑ وت دے ویندے اکھ جانن چودہ زمین دی تھکی ہوئی سین جان ہو گئے میں آ مال مجلس اکھ پرنم ہو گئی ہاں آپ حسین نو پرس دئیے جنوں سکے ویر دی لاش تے ایک وین دی اجازت نہیں ملی جتھے دے بیٹھے ویکھ میرے پاس میں بند پڑھنا چاہنا شام دے بہرو شام دے بہرو شام دے میں وہ آئے پور شریف ملادا بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی شام دے بہرو او شام دے ویلے وہ آئے پور شریف ملادا بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی کاتل دوڑے واسطہ مارا شام دے بہروں شام دے ویلے تے آئے پور شریف ملادا بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی دنیا دے کسے کا میں میری غیور قوم میری اس طرح نو گھنٹیاں چ بس دا ویڑا لٹوا کے اکھاں دے نال اکبر دے سینے چ برچی لہندی بیٹھ کے گرم ریتوں قاسم دے ترٹے ہوئے سہرے چمین دے بیٹھ کے جملہ پڑھا تہاڈے ماتم واسطے شامے غریباں اکبر دے خون تو قیمتی چادر لٹوا کے صدقے علی سردار دے شریف تے استانیاں نواں دھیاں حلب شہر جا کے کھڑ گئی طبیعت میرا میں نیاز حسین اکھ میں باسی جی میں کربلا والے چاہندے اے حلب پیکا شہر اصغر دی ماں جناب رباب دا جڑے ویلے کافر ہے نا حرب شہر پہیے بی بی دید امارتا اکھے مس پہیا کل چو سالا دے دھی کھڑی ماں دے پاسے بیٹ کہن دی ہے اممہ اتنا دکھا ویند کر کے کیوں رو رہی ہے آواز آدھی تو تا رومن دی گل کرنی ہے دعا کر شاللہ ماں مر منجے جو میں سننا جنہا ماتم کرنا ہے
آباد دی اما اٹھاوی کو وطن چھوڑا ہے تو سا موت نے منگی دوک کربلا آیا تو سا موت نے منگی ستویں پانی بند ہویا تو سا موت نے منگی دامے دا ڈی چڑھ کے رہ گیا تو سا موت نے منگی چادر لٹیاں گئی تو سا موت نے منگی اما ای مقام تے آ کے موت کیوں منگی آ آواز آدھی موت نہ منگا تے ہور کیا کرا او ڈیک سامنے میری پیکی حویلی ہے تے میرے سر تے چادر کوئی نہیں کرو کرو ماتم ساڈے مدد وچ ماتم جائے دے آواز آدھی سکینہ بچڑا اور سامنے میری پیکی حویلی ہے یا سیدہ میں شہر دی شہزادی ہوں ہن میں کہہ دنا موت نہ منگا تے ہور کیا کرا آواز آدھی اما اگر اس واسطے موت منگے نا جو تو شہر دی سزا دی مت نہ منگ کیوں آواز آدھی تو چھڑی ای شہر دی سزا دی او ڈے کس کافرے چکاونا ہے اندیا شہر آدھی آ کہہ دے ست جنہ دے چند سورج حیاء کر دینا ماں میں نو اجازت دے میں اپنی نانے نو ملنا ماں اوکھی میری سین نو اجازت ملی میں بہن دے بالکل قریب آ گیا جناب فضا نو نال لے کے میری سین عمرہ القیس دی حویلی دے پاسے ٹر پئی حویلی دے چند قدماں دے فاصلے تے آ کے بی فضا دے چل دے قدم رکے آباد آدھی اما تھکی آباد آدھی تھکی نہیں ایک ویلا یاد آیا آباد آدھی کیڑا ویلا آباد آدھی جدہ تیرے بابے حسین دی بارات آئی ہے نا اس ویڑے چ تدا تیری سکی دادی زہرا تہائی کوئی نہ ماں والے سارے شگن میں کردی رہی ہے مینوں ویلا یاد ہے ہن میں بھی اجڑ گئی ہاں تم بھی اجڑ گئی ہے تو جان تیری نانی جاوے میری سین ٹر دے نانی دے دروازے تے آ کھڑی ہے سوچی پی گئی نانے نکی میں سٹا تھوڑی دیر دے بعد میری سائن نے آیت قرآن دی پڑھی آبادہ نی ویوتے مونت داما والا بے مسکین و یتیم و آسیرا کاری یار ماتم کیوں سرما کے بیٹھے رہن دیو تیرا تے میرا کلو ہے نہ دلتا نہیں ممبر دی قسمیں یا وین عمرہ القید حرام نے سنائی اچھا وین کر کے آنی بانی وہ دروازے تے دے کون سوال نے آواز دی دروازے تے دے کون سوال نے جہاں دی آواز میری رباب نا میں صدقے جاواں آواز دی میں نوں لگدا اے میری رباب آ گئی کمین میں کرنا ہے تہاڈے اکھاں دے مد واسطے نکرانی ایویں آئی ہے جویں چھکی جا تے پانی آندا ہے میری سائیں دے پاسے ڈٹاس آواز دی سوالن منگ کے منگنی ہے آواز دی میں منگن والی سوال نہیں میں کائنات دے بادشاہ دی دھی ہاں جڑے ویلے کائنات دے بادشاہ دی دھی دا نام آیا ہے ایویں آئی ہے جویں چھکی جا تے پانی آندا ہے عمرال قیدی دا ہو جاندی آواز دی کئی جوابے پتہ کیتا ہی کون دکھ نک لین کر کے بروندی ہے منہ تے ماتم کر کے دی کیا دسا ایک چو سالا دی قید نے ماتم ساڈے مدد وچ ماتم جائے دے شرما کے نہ ہونا نے حسین جنہاں نے اپنے سر تے مکان دے ونی آخری میں جلدی نال آئی آواز دی مینوں بھول پے پیندا اللہ دے نال آئی مینوں جلدی دسا کیا او کلی ائی یا اون دے نال بھی کوئی ہے نپر دی قسم مینوں کرانی سر تو چادر لہائی ہے منہ تے ماتم کر کے آندی اون دے نال لے سے رتا دا کھندے ہم دے بہن بازار چلو لے گئی ہے لعنت اللہ قوم الظالمین۔